السلام عليكم ورحمة الله وبركاته. سنة خمسة إن شاء الله هناخد lessons 4 and 5 from unit 8، الدرسين الرابع والخامس من الوحدة الثامنة، ويبقى كده وهناخدها بالامتحان، ويبقى كده خلصنا الوحدة الثامنة. تعال نشوف الكلمات. نظام غذائي متوازن balanced diet، balanced diet. صندوق الإسعافات الأولية first aid kit، first aid kit. مسؤول عن responsible for، responsible for. يبقى صحيا stay healthy، stay healthy. منديل تطهير cleansing wipe، cleansing wipe. قفازات طبية medical gloves، medical gloves. رباط مطاط rubber band، rubber band. بالإضافة إلى in addition to، in addition to. خبير expert، expert. يركز على focus on، focus on. دبوس أمان safety pin، safety pin. لدغة حشرة insect bite، insect bite. cream، cream. صابونة soap، soap. الأفضل the best، the best. يخصص وقت make time، make time. عندي كمان healthy things to do، أشياء صحية نفعلها. لعب رياضة playing sport، playing sport. أكل خضروات eating vegetables، eating vegetables. قراءة كتب reading books، reading books. الحصول على نوم كافي getting enough sleep، getting enough sleep. زيارة طبيب visiting a doctor، visiting a doctor. قضاء وقت مع الأصدقاء spending time with friends، spending time with friends. شرب كثير من الماء drinking plenty of water، drinking plenty of water. القيام ببعض التمرينات doing some exercise، doing some exercise. الذهاب للنوم مبكرا going to bed early، going to bed early. الحفاظ على حركة جسمك keeping your body moving، keeping your body moving. and check your vocab، choose the correct answer from A, B, C or D. number one، it's important to. بعد to فعل في المصدر على طول، فندور على الفعل في المصدر. طب عندي كلهم فعل في المصدر، يبقى اعمل ايه؟ بكمل بقية الايه الجملة عشان اعرف. healthy food، طعام صحي، ده هعمل له ايه؟ هاكله ولا هشربه ولا هلعب بيه ولا هقضي بيه؟ لا، هقول ايه؟ eat، to eat healthy food. طيب number two، you should، برضو بعد should فعل في المصدر، كلهم فعل في المصدر، يبقى لازم نكمل. between 8 and 9 hours، اعمل ايه؟ sleep، بين ما بين 8 ل 9 ساعات لازم ان احنا ننام. يبقى you should sleep between 8 and 9 hours. تعالوا بقى نشوف القصة بتاعتنا اللي هي staying healthy، يعني ابقى بصحة، بصحة كويسة. نقول my presentation today is about staying healthy. It is really important to eat healthy foods like fruit and vegetables and to have a balanced diet. There are lots of other things that we can do to look after our health. نقول العرض اللي بنقدمه النهاردة بيدور حول البقاء بصحة جيدة. من المهم ان احنا نتناول أطعمة صحية زي فواكه والخضروات، ونتبع كمان نظام غذائي متوازن. وفي حاجات كتير جدا يمكن ممكن نقوم بيها للاعتناء بصحتنا. You should do some exercise every day. It's very important to keep your body moving. Playing sport at school or with friends is a good way to exercise. بنقول كمان ان احنا لابد ان احنا نقوم ببعض التمارين الرياضية كل يوم، ومن المهم جدا ان احنا نحافظ على تحريك جسمنا وممارسة الرياضة في المدرسة او مع اصحابنا، وطبعا دي طريقة جيدة للتمرين. Another thing you can do is to go to bed early. It's important to get enough sleep. Experts think you should get between 8 and 9 hours of sleep every night. يعني كمان في حاجة كمان ان احنا نقوم نقدر نقوم بيها، هو ان احنا ننام بدري، ومهم جدا ان احنا نحصل على قدر كافي من النوم. والخبراء قالوا يعني ان احنا لازم ننام ما بين 8 و 9 ساعات كل يوم. In addition to this, one of the best ways to stay healthy is to spend time with your friends. It's not only your body that you need to keep healthy. You should make time to focus on being happy too. Spending time with your family and friends is a great way to do this. بالإضافة إلى ذلك، فإن واحدة من أفضل الطرق للبقاء بصحة جيدة هي قضاء الوقت مع أصدقائنا.
ليس جسمك فقط هو من ما هو ما تحتاج الحفاظ على صحته، بل يجب أيضا أن نخصص وقت للتركيز على أن نكون سعداء وقضاء الوقت مع العيلة والأصدقاء. دي طريقة رائعة للقيام بذلك. طب تعال نشوف بقى هنا الأسئلة. Number one, is it important to eat fruit and vegetables؟ بيقول هل من المهم أن أنا أكل خضروات وفاكهة؟ طبعا. أقول له yes it is. طيب number two, how many hours of sleep should you get؟ يعني كم ساعة المفروض ننام؟ أقول له we should sleep between 8 and 9 hours، يعني من 8 ل 9 ساعات. طيب تعال نشوف نص الاستماع. هنا بيقول listen circle، ده هقول الجملة كاملة بالإجابة ونشوف إيه الكلمة اللي قلناها من الأربع إجابات. Number one, Mona plays sports. She is healthy. Sports. Number two, Mona gets enough sleep every night. Sleep. Number three, Asil drinks plenty of water. Drinks. Number four, Asil spends time with her with her friends. Friends. Type number two, choose the correct answer from A, B, C, or D. Number one, you should do some exercise every day. طبعا بعد should فعل في المصدر فبنختار A. دو يجب ان احنا نعمل تمرينات كل يوم. Number two, it's important to drink plenty of water. من المهم ان احنا نشرب المية كفاية. يبقى هنا بعد التو فعل في المصدر فبختار drink. هم كلهم في المصدر بس المية بنعمل لها ايه؟ drink، بشربها. طيب number three, you should make time to focus on being happy. يبقى هنا يجب ان احنا نعمل وقت كده نركز فيه على السعادة بتاعتنا. يبقى هنا should. Number four, we should go to bed early. يجب ان احنا ننام بدري. طيب هنا بقى نفس القصة. It's important to have a healthy life. من المهم ان احنا يكون عندنا حياة صحية. Good health will lead to a happy life. بنقول الصحة الجيدة بتقودنا لحياة سعيدة. When you are healthy, you can enjoy all the things in life. بنقول لما انت بتكون بصحة جيدة انت بتقدر تستمتع بكل الاشياء في الحياة. You should do some things to stay healthy. يجب ان انت تبقى على بعض الاشياء بصحة جيدة. It's important to eat healthy food. يجب من المهم ان احنا ناكل طعام صحي. You can exercise every day and take a morning walk. انت بتقدر تتدرب كل يوم كمان ويعني بناخد فترة كده الصباح في التمشية. It's important to keep your body moving. كمان من المهم ان احنا نحرك جسمنا. It's important to get enough sleep. من المهم ان احنا نحصل على نوم كافي. You should spend time with your family and friends. يعني يجب ان انت تقضي وقت مع عيلتك واصحابك. طيب هنا choose the correct answer. نختار الاجابة الصحيحة. عندي number one, the text is about healthy life. التكست ده بيتكلم عن الحياة الصحية. Number two, the underline word get means get معناها have. طيب هنا answer the following questions. Number three, why should we have good health؟ ليه يجب علينا ان احنا تكون صحتنا كويسة؟ نقول good health will lead to a happy life. يعني الصحة الكويسة بتقودنا الى حياة سعيدة. طيب number four, what things should I do to stay healthy? Right to. بيقول لي ايه الحاجات اللي انا اعملها عشان ابقى بصحة جيدة؟ بيقول لي قول اتنين. هنقوله it's important to eat healthy food. You can exercise every day and take a morning walk. يعني في حاجات كتير ممكن نختار منهم اتنين. طيب تعالوا نشوف الاوردر الترتيب. عندي الترتيب. Number one, you should drink plenty of water. يجب أن تشرب مية كافية. Number two, what does شيماء do to stay healthy؟ إيه اللي المفروض شيماء تعمله عشان تبقى بصحة جيدة؟ السؤال اللي بعده، هنا الكلمة بين قوسين بتكون مش مزبوطة وإحنا بنحط الكلمة الصحيحة. Number one, it is important to، بعد التو فعل في المصدر، يبقى had ما تنفعش، أجيب المصدر بتاعها have. It is important to have a balanced diet. يعني من المهم إن إحنا يكون عندنا نظام غذائي مظبوط. Number two, you، بيقول لي you shouldn't focus on being happy. بيقول لي لا يجب ان تركز على كون ان انت تكون سعيد. لا طبعا يجب ان انا اركز ان انا اكون سعيد. يبقى هنا بدل shouldn't هقول should. طيب question number six, banquet with the following. Why, W capital وفي الاخر question mark. طيب هنا بيقول لي برضو how to be healthy. نفس القصة اللي لسه قريناها، ناخد منها بعض الجمل. well, it's important to eat healthy food. You can exercise every day and take a morning walk. It's important to keep your body moving. It's important to get enough sleep. You should spend time with your family and friends. نفس اللي احنا قلناها دلوقتي. الباراجرافات سهلة بس احنا اهم حاجة نعرف نجيب جمل
نعرف نجيب جمل بالعربي ونكون حافظين كلمات عشان نعرف نترجمها. دي كده مختصر للكلمات المهمة، هنعملها مسابقة إن شاء الله آخر الترم، ودي الباراجرافات المهمة اللي موجودة في الوحدة التامنة. تعالوا بقى للصفحة المهمة دي، عايزين نتدرب عليها كتير لان ايه سؤال جديد السنه دي. بيقول ديد يو، بعد الديد فعل في المصدر على طول. اول ما اشوف يعني هي الاجابه بتبقى في كلمه واحده، الديد بعدها فعل في المصدر، هاد لا هاف، يبقى هنا احط هاف. طيب هنا هي نقط ان يوريك، هي مفرد، المفرد بياخد هاز مش هاف، اقول له هاز. هاو نقط يو فيل، اقول له هاو ايه، هاو اليو بيجي معاها دو مش داز، يبقى الداز لا، اقول له دو. طيب اي هوب اي would، لا I hope I not feel better tomorrow، tomorrow دي بكرة، غدا يعني مستقبل، ما ياخدش would ياخد will، فنحط will. his leg مفرد، مفرد زيادة، يبقى الهارت دي هنحط لها is hearts. my ears، ears جامعة، جامعة سادة، يبقى الهارتس دي هنشيل منها الاس heart. there not many patients in the hospital، many patients يعني في مرضى كتير في المستشفى، ما ينفعش is هنحط are. the staff، staff دي مجموعة، مجموعة ما ينفعش معاها does، هنحط هنا do جمع، أنا عاملها معاملة الجمع do. I enjoy not honey for breakfast، I enjoy بعد ال enjoy بيجي فعله معاه I N G، يبقى eat هتبقى eating. honey can help to، بعد to فعل في المصدر، kills أشيل منها ال s تبقى kill بس. طيب تعالوا بقى هنا للامتحان. أول سؤال سماعي، number one to stay healthy spend time with your friends، spend number two it's not only your body that you need to keep healthy body، number three you should make time to focus on being happy happy، number four spending time with your family and friends is a great way to be happy family. طيب question number two، choose number one you should sleep between 8 and 9 hours، هنا sleep يجب أن تنام، يجب أن ننام بين من 8 لـ 9 ساعات. number two treatment is a medical care to help you to get better، يعني بنقول إن treatment الشفاء دي هي طريقة علاج عشان تساعدنا إن إحنا نكون أفضل، يبقى هنا هي medical care. طيب عندي كمان number three my mother، أمي دي my mother مفرد يعني تاخد has، my mother has a toothache، ماما عندها ألم في أسنانها. number four we use sunscreen to protect our skin، يعني احنا بنستخدم كريم الشمس عشان نحافظ على بشرتنا. طيب هنا عندي should يجب أن toothache اللي هي ألم في الأسنان، uncle اللي هي الكاحل، earache اللي هي الألم في الأذن، stomachache ألم في المعدة. my friends have some health problem، يعني أصدقائي عندهم بعض المشاكل الصحية. عمرو has an earache from swimming، عمرو عنده ألم في ودانه من السباحة. his ear hurts، ودانه بتوجعه. his brother has a cough so he should stay home، أخوه عنده كحة عشان كده يجب أن هو يبقى في المنزل. شادي has a toothache، شادي عنده ألم في أسنانه، he should go to the dentist، يجب أن هو يروح لطبيب الأسنان. my friend طارق hurt his ankle، يعني صديق طارق جرح كحلو at football practice في تدريبات كرة القدم، we should be careful، يجب أن احنا نكون يعني حريصين. طيب everyone likes to stay fit and healthy، كل واحد يعني بيحب أن هو يبقى في صحة جيدة ولياقة بدنية. healthy is important to have a happy life، الصحة دي طبعا حاجة مهمة عشان حياتنا تكون سعيدة. to be healthy لكي تكون بصحة جيدة it's important to do some healthy things، يجب ان انت تعمل اشياء صحية. you shouldn't eat junk food as they don't have any nutrients، لا يجب ان تأكل طعام طعام اللي هو التكاوي اللي هي من المحلات، يعني ان ده طبعا ما بيبقاش فيه عناصر غذائية. instead of having this unhealthy food، بدلا من تناول هذه الأطعمة الغير صحية، your meal should have fresh vegetables fruits milk and fish، يجب ان طعامك يحتوي على خضروات طازجة وفواكه ولبن وسمك. you should do some exercises every day، يجب ان انت تعمل تمرينات كل يوم. running and cycling are important to keep our body moving، الجري وركوب الدراجات ده من المهم ان هو بيحافظ على جسمنا يتحرك. you should get enough sleep، يجب ان احنا ننام كفاية.
You should get between 8 and 9 hours of sleeping every night. يجب ان احنا ننام ما بين من 8 ل 9 ساعات كل يوم. طيب هنا question number 1, the text is about how to be healthy. بيتكلم عن ازاي تكون بصحة جيدة. Number 2, the underlying word cycling means معناها ايه؟ Cycling معناها riding a bike, ركوب الدراجة. طيب question number 3, why shouldn't you eat junk food? ليه ما ناكلش الطعام اللي هو من الخارج؟ because they don't have any nutrients, لأنه ما فيهوش اي عناصر غذائية. Number 4, what should you do to stay healthy? Right to, بيقولك تعمل ايه عشان تبقى بصحة جيدة. اول حاجة اقوله you should have fresh fruit and vegetables, يجب ان انت تتناول خضروات وفواكه طازجة. You should do some exercises every day, يجب ان احنا نعمل تدريبات كل يوم. طيب عندي reorder. Number 1, do you like eating vegetables? هل بتحب تناول خضروات؟ Number 2, she has a cold and sore throat, يعني هي عندها برد وكمان التهاب في الزور. طيب تعال نشوف ايه الغلط في الكلمة دي. عالي, عالي مفرد, ما ياخدش don't, ياخد doesn't. يبقى هنا doesn't. We should, we جمع وشود بعدها فعل في المصدر, يعني حاجتين ما ينفعش هذا حط have. Punctuate with the following, no, بعدها في كومة وفي الآخر full stop. هنا بيقول لي اكتب عن your little brother who had a toothache, عن أخوك الصغير اللي عنده ألم في أسنان. Yesterday my brother was ill, امبارح أخويا كان مريض. He had a toothache, كان عنده ألم في أسنان. He couldn't eat or drink, ما كانش عارف يأكل ولا يشرب. My mother took him to the dentist, ماما أخدته لطبيب الأسنان. The dentist checked him and gave him medicine, الدكتور كشف عليه وداله دواء. I helped him to eat and drink, وأنا ساعدته إن هو يأكل ويشرب. وكده خلصنا الوحدة التامنة. هنعمل إن شاء الله الفيديو القادم مراجعة عشان امتحان الشهر, وبعد كده نروح ليونت 9 ناخد الوحدة التاسعة إن شاء الله. بشكركم جدا, نشوفكم إن شاء الله مع الفيديو القادم, فيديو المراجعة. السلام عليكم ورحمة الله وبركاته.